اهو هي آهي اسان جو گهر، اسان اهي آهيون. انهيء تي توهان جو هر پيارو، توهان جا سمورا سڃاڻو، هر ناميارو، هر انسان جيڪو ڪڏهن به هيو، پنهنجون سموريون ڄمارون رهيا. اسان جي خوشين ۽ غمين جو حاصل هزارين پراعتماد مذهب، نظريا ۽ ڪاروباري عقيدا، هر شڪاري ۽ هاري، هر بهادر ۽ بزدل، تهذيبن جو هر ٺاهيندڙ ۽ ڊاهيندڙ، هر حاڪم ۽ محڪوم، الفت ۾ گرفتار هر نوجوان جوڙو، هر ماء ۽ پيء، آشائن سان ڀرپور ٻار، موجد ۽ کوجي، اخلاقيات جو درس ڏيندڙ هر استاد، هر بدعنوان سياستدان، هر وڏو سپر اسٽار، هر عظيم قائد، هر اولياء ۽ بدڪار اسان جي نسل جي تاريخ جو هتي رهندڙ هيا. تجزيي جي هڪڙي ذرڙي تي سج جي ڪرڻن ۾ ٽنگيل. زمين هڪ ننڍڙي اسٽيج آهي ڪائناتي تماشگاهه جي وسعتن ۾. رت جي انهن ندين جي باري ۾ تصور ڪيو جيڪي انهن سڀني جنرلن ۽ بادشاهن وهايون، ڇو ته سوڀ ۽ وڏائيء ۾ اهي هڪ ننڍڙي وقفي لاء حڪم هلائي سگهن، هن ٽٻڪي جي هڪ ننڍڙي حصي تي. انهن اڻ کٽ ظلمن جو تصور ڪيو جيڪي هن ٽٻڪي جي هڪ ڪنڊ تي رهندڙن معمولي فرق وارن ٻي ڪنڊ تي رهندڙن سان ڪيا. انهن جون غلط فهميون ڪيتريون نه گهڻيون هيون. هڪ ٻئي کي مارڻ لاء ڪيترا نه آتا آهن. نفرتن ۾ ڪيترا نه ٻڏل آهن. اسان جا ڏيکاء، اسان جي تصوراتي پاڻ وڏائي، اهو وهم ته اسان کي خاص حيثيت آهي ڪائنات ۾، انهن کي هي ڦڪي روشنيء جو ٽٻڪو للڪاري ٿو. اسان جو گرهه هڪ ننڍڙو ذرڙو آهي هن عظيم ڪائناتي اوندهه ۾ ويڙهيل. پنهنجي ڌنڌلاهٽ ۾ هنن سمورين وسعتن ۾ ڪو اشارو ڪونهي ته ڪا ٻئي هنڌان ڪا مدد پهچندي، جيڪا اسان کي پنهنجي پاڻ کان بچائيندي. هيل تائين جي معلومات مطابق حياتي صرف هن ڌرتيء تي ئي رهي سگهي ٿي، ٻي ڪا جاء ڪانهي. گهٽ ۾ گهٽ ويجهي مستقبل ۾، جيڏانهن اسان جو نسل لڏي وڃي سگهي. گهمڻ لاء وڃي سگهي ٿو، پر رهڻ لاء اڃا نه. پسند ڪيو يا نه، پر ڪجهه وقت اڃا اسان کي هن زمين تي ئي رهڻو پوندو. چيو ويندو آهي ته ايسٽرانامي هڪ هٺ ڀڃڻ وارو ۽ شخصيت ٺاهڻ وارو احساس آهي. شايد ٻيو ڪو بهتر مثال نه ملي انساني غرور جي نادانيء جو هن ڏورانهين تصوير کان وڌيڪ. مون لاء اهو اسان جي فرضن کي واضح ڪري ٿو ته هڪ ٻئي سان همدرديء جو وهنوار ڪيون ۽ رکوالي ۽ سيوا ڪيون هن ڦڪي نيري ٽٻڪي جي، اسان جو واحد گهر.